الله أكبر، كل ما اخترت في الدنيا صديق ما لقيت إلا صديق يدور منفعة. إن نصيت حزة الضيق زاد الضيق ضيق، وإن نصاني سقت دمي علشان أنفعه. علي البورعي. الله أكبر كلنا، الله أكبر كل ما اخترت في الدنيا صديق ما لقيت إلا صديق يدور منفعه. إن نصيت حزة الضيق زاد الضيق ضيق، وإن نصاني سقت دمي علشان أنفعه. أشهد إن العز بالمال ما هو بالرفيق، في زمان الراعي المال يشرب صبعه. يقلط المجلس وابو وجه وحجاج طريق، مجلس بوابة البيت ولا المزرعة. راكب اللي جهزوا له على الرحلة فريق، بينك لحظة ولحظة يحدد موقعه. أسود كم في جنوبه من اللمعة حريق، وارد الألمان توه نزل من مصنعه. عجم 600 ولا له زفير ولا شهيق، كانه يقرأ الشرق الأوسط ولا حد يسمعه. من وتلي الاعتزابه يبوج له الطريق، كأنه الصاروخ عكس ارتداده يدفعه. ما بعد مر الحريضة ولا مر الشقيق، لا تعدى الخرج كأنه ينزل مسمعه. يتجه من ديرة العز والمقصد بقيق، لا وصل بقيق يعرف طريقه وصنعه. يتجه للي جات عنده ما تضيق، دام له وجه عريض وقدر يرفعه. راس ماله طيب كف على قمة تطويق، وما يهمه يخسر المال ولا يجمعه. ابن عمي واعرفه زين وإن جت للحقيق، شاعر كأنه يترجم حروف المطبع. يا علينا من طحن الحصى يصبح دقيق، وانت عارف واسمع الهرج يلي تسمعه. يا علي والله بمثلي ومثلك ما تليق، نبتعد عن بعض وقلوبنا متجمعة. أدري الدنيا تفرق شقيق عن شقيق، وادري ان ظروف الايام دايم موجعه. وادري ان الوقت من طب بيده ما يفيق، بس منه عز له صاحب لا يقطعه. يا علي عن الرسايل عسى علمي وذيق، واطرح حسن حل ولا ضربه ولا جمعه. هات ما عندك ولا تحتمل ما لا تطيق، وان عرفت القصد تلقى الحقيقة مقنعة. والسلام ختام والبحر تابوت الغريق، والوجيه البيض تظهر ومن دون قنعة. والوجيه البيض تظهر ومن دون قنعة.